Ortağı ام چما یو هاتمر ام تخوازن بچن گوتنا قلا وی بکن لسر مدیا جواکی انگو تویتر فنومنک آنجی کسک بناوه سر حیالت لوردا حیالت سر حده تواهی لسر ستران دنگ بیجان و ستران کردی دخبته بریان هاجی لورد سر حده گلک ستران کج کردان چاندا کردان هنرمند کردان هاتبون دزیکرین کج عالی هنرمند ترکان و هاتبون دزیکرین سرویس کر و دزیا هنرمند ترکان افشا کر هنرمندین وک ابراهیم تاتلسس وک سردار ortaç o gelek hünermendin din. Demek beryan ha ku bi 2 hafte beryan ha disa lorde serhade li ser hesabê xwe Twitterê dîmenek parvekir di dîmenê xwe da dibêje ku heke ku min li vî dengî godar bikira o ku dîmenê wî tune van min ji vî dengî re bigota ev dengê dengbê şahê dengbêjan kewê ribat dengbê şakroyê lêbelê dema ku dêna xwe dide dîmen di dîmen da kesek din tê xuya kirin ev kes li bazara heywana a Batmanê dema ku heywanê xwe di bazarê firoşe li wê derê ji alî kesekî ve awayekî amatör tê kişandin o kilamên şakro dibêje dengê vî kesî em ê vî kesî bûye bidin nasîn ev kes navê wî şîrnê rebetê ye ji gundê rebetê ye gundekî li herêma bekiran e Beli temaşevan û godarên hêja ji xwe me gotu me berê xwe da gundê rebetê û min niha li rasteyê çiyê ne û dengbê şîrîn li ber pezê xwe civata wî jî kemiliye niha em ê jê kilaman godar bikin û jê dengbêjiya wî godar bikin em tev hevra godar û temaşe bikin belekî şîrîn tê ji me re çi stranê bêjî û tu dixwazî çi strana bêjî keremke fermo em te û qemera me jî li te godar û temaşe ام بازن و کلام کوتل بازار حیوان آبادمانی گفت مرا بیشی کردم. آی مقالن سبی پایز جکلات لی منو ترایا خوش پایزه دقالن محبین مگو پایز جکلات لی منو ترایا خوش پایزه مدي جوتك ويقوزل قوزش اندكدنا ما دري عيوان جوتي زرما مكي خوندي والدايا من ابنان شيري قاعد ذكر تقول لي محبي لي كباري ونظام تكابلي كنت قريب اشتراش لازم لي قدي وشجاويزي هيا مقول لي صبري صبري جاني واخي هيا دقو بالي بولي سري كنت كاميرا سراب قولي اخسري تروق يا لي بقرباني واي واي واخي هاي واي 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 مقول لي قول حران بودلي متدبي تمي انا بيو مدي بزي مالا بابي دلالي كادلي من خارشي مالا لون دبي وابيو وزي دايك ربي عالمي بخادم ملكي خدا لا مكبلك ورا رشو طاري لهلوي نابيو نبدو دبا سورتي دلالي كادلي من ناسكش المامية توقدين ولا اشقر معايا طابيو مقول لي قولي حرانا قول كوني رشيل البي واشقراو تو ظالمي ولد قول كون قرانا شتو بردرانا يا قرايا هندبو لي من دلالي كادلي مش كاقزي شغاري تاني يكتريا ويخزن ببوزي ببالي وزره وزمالي قيمة وتريا هيا بقول لي قوري وزدلي ده هيا تقول سبيه سوري الرقا واسمري ده مش هورا خد جوتك شعبي بابي تخبر دري أري والله ده شواك وجوز الباري شغي دوستا دلي يلون بتني واي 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 واخي هاي
أخلي ملول لملول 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 أخلي ملول لملول أخلي ملول لملول ما خير أخلي ملول دينون بقول ما كنت ما خيج نار هواي بدي سكا بناظر من الخوار بسركاني كو سرد لاماي وذبدالي خدي عاشقي بناظر من تيمي كل خواري لو بلك شاماي وفساد الشيطان خلقي دركة لجو كنت دركيا يمنو محبات اللي من دركة اللوج مالي باماي أخلي ملول أخلي ملول ما خير أخلي ملول لملول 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 أخلي ملول لملول دينون مقوي فاقون ديما شارد الشبينو وولاتي مسر حدي تشتو صوت القرد السينو مدي دلالي كاد اللي متفتر مالا بابي دهرته خد شنو أو كي تسمنو دلالي كاد اللي تبقتني من هوانا خد الأخرتي خد إيمانتي جلد النهاية تجاري كيرم خيريج عزيزي بتفسينا عليه خنا بينو أخلي ملول لملول ما أخلي ملول ما لملول ما خير